السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ امید کناں درو جوڑ وشے۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، ہچبر گم مگنداتے۔ من شیرین بلوچ وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ نوکیں چاروکے کہ منی چینل ءَ آئیگیں، سجیناں چہ پیسر منی چینل ءَ سبسکرائب بکنی۔ ویڈیو آں لائک کنے، شیئر کنے، کمنٹس کنے اور ہاں، بیل آئیکن بٹن جنگا بیال مبیتے، من تاکہ ویڈیو اپلوڈ بکناں شمے کرا نوٹیفیکیشن بیتیں۔ مرچی بریں شمارا وتی لوگے ڈنا پیش داراں، چاریں چے بیگیں۔ کاتو کاش اوسرا برگے، ماسی ہنیپائی مرچی اتکا مئے لوگا کا برگا، مئے لوگا مئے جنگلی چبر ردانا۔ یک شا من ترا نگندا۔ ہاں؟ اے مئے پسانی واسطہ اے واران داشتگا، اے اتکا برگے نے۔ دیدا نہ چے کاپا سا ماسی؟ ہاں، ماسی ہنیپا۔ اے تئی پس دانا چکایا۔ یکے گڑا بس نے۔ اسحاق چے کنگے؟ ککڑ یل دیگی چی ہے رو نا؟ یہ ریکن کو جان شودی؟ ورگ ندیے؟ ورگ دیگے 5 بجا۔ چیز نشی تو ٹائم ٹیبل سر ورگ واری نے۔ چکا ککڑا؟ 25۔ ماشاءاللہ، تو پورا فارمے بنائینتا۔ بس شوق ہے۔ کجا 25 ککڑ؟ لاتے ادیں، لاتے آ لوگ ہیں، لاتے واڑ ہیں۔ واہ واہ، تو نہ تئی شوق۔ شاداب تو چے کنگے گو؟ گاڑی چی آرگے دا؟ گاڑی بر لوگا۔ ادا کم بھائی شنی باریک پروشن ترا آم نہ کہے جاں۔ ترا آم نہ کہے جاں۔ بیا دا کنرچن۔ بیا کنرچنی۔ پندا بیا نا گاڑی۔ گاڑی ایرکا بیا کنرچن۔ چا مرچی پکا پیرنی بیا۔ بیا، بیا۔ او۔ اسحاق تئی ککڑاں مئے باغانی بیڑائی گرک کتا۔ او، یلن سجی بنی ہیں، پروشاں باغانی۔ ہاں، یک ککڑی ایشی۔ نشی ابھی سک شوق ککڑانی گوکے پسے۔ اسحاقا گندی نا۔ اے بھی ساکوڑے نے۔ ہاں، ککو ہاں۔ کئی گی؟ اے ککو کئی گی شادت؟ کئی ککو ای؟ ترا استے ککو؟ کجا تئی ککو؟ او ایسا کہ تئی وہ نہیں۔ وہ مننگا۔ ترا گوک نے۔ کجی تئی گوک؟ کجا چکے؟ باغ ء شمے گوک؟ دروگ مبند، ترا گوک نے۔ ترا گوک نے۔ اے نا گوک نے۔ ککو اسحاقے گی۔ ترا نے ککو۔ اے شاداد ککو نے۔ ایشی تا ککو نے اڑے۔ اسحاقے ککو آ۔ وہ آ آیا ماسی آ بگو۔ ہاں؟ تئی نیا اسحاقے گا۔ وہ مننگا۔ ترا ککو نے۔ نے، نے، اسحاقے گا۔ نے، نے، نے۔ اے میمر گوٹا چے مئے سہیلی ایں نا، پہلا شی بلک مئے بلکانی سہیلی بیتا، رندا گڑا اے اتکا۔ ماسی شی بلک ءِ نام کئے؟ درد تباہ کش۔ بلک ءِ نام ترا خبر نہیں؟ جمالی تئی بلک بیتا نا؟ آسو گوٹ والا۔ او، جمالی۔ جمالی تئی بلک ایں؟ ہاں، اما جمالی منی بلک ایں۔ ماتے مات بیتا نا؟ ماتے مات بیتا، پدا من کسانی ہمشی رودینتا مزن کتا۔ ہاں، پہلا تئی بلک پیدا اتکا۔ کرم دین ہمشی مرد ایں۔ عبدو شی بچ بیتا، لالی شی ما جنک بیتا، اما جمالی، اما جمالی وت مو بز نی ما در پدر ہمشی منا سندھی باق منی زندگی جلائیں۔ نی یک شعرے بگو، شعرے بگو۔ من بال کو مطلب کسان تا ماتا منا۔ گوشی شعرے بگو۔ یہ تو ابر بھی ریکارڈ کرتا ہوں۔ آؤ۔ شعرے بگو۔ جی، تمہیں تو ہے حسن والوں میں ناز ہے، مگر ہمیں تو اپنی وفا میں ناز ہے۔ مگر حسن والے ہوتے ہیں کیا چیز، اس کے لیے دیوانہ بنتے ہیں، مگر تیرے لیے دیوانہ نہیں۔ تیری دولت کے لیے تجھے پاگل بنا تو بولتا میرے عاشق ہوتے ہیں وہی، مگر نہ تیری وفا والا ہمیشہ تجھے گلے لگانے کے قابل ہے۔ بے وفا تیری دولت کے دیوانہ ہوتے، تیرے پیچھے بھاگتے ہیں۔ مگر وفا والے کو گلے لگا، بے وفا کو دھوکہ دے، مگر ایک اجنبی موقع ملے۔ لیکن اسی اپنی وفا والے پھول کے ساتھ ایک ننھا سا، ننھا سا پیارا سا پھول ہوتا ہے، تو اسے اپنے گلے لگانے کے قابل ہوتے ہیں، مگر عاشق بے وفا نہ ہوتے ہیں۔ واہ، واہ، واہ۔